لو كان قعدت مع اوروبا كانت اوروبا تاكل لها راسها، دونك جبدت روحها. هاد التلاق ماهوش مدير الا لا بفائده الشعب الانجليزي ولا اسكتلندي ولا اللي جا، مديور لفائده لا سيتي دو لندن. هذه هي. ورجعت الى السياسه نتاع التحالف الاطلسي الاطلنطيك، يعني تاع البحر الاطلنطي مع الامريكان، باش تفرض نوعا ما على حسب المقدور نتاعها الرجوع لهيمنتها العالميه. Elle veut revenir à sa condition d'empire. Quel est le premier résultat de cette politique anglaise? Eh bien, c'est que فرنسا وماكرون ماهوش مقابل برك ازمه داخليه، راهم مقابل ازمه في لا فرنسا افريك. كونتريرمون ا ساركوزي اللي كان شايد لا فرنسا افريك في يده وكان يتحكم فيها وكان يدير رايه، هو الراي تاعو كان يدير باربو، باسكو سيت ان باربو، سيت ان بتي فوايو، سيت ان بتي فوايو، سي مسكين. يعني شفت الساعه تاعو تاع رولكس كيما حنا بكري كان عندنا هذوك لي باربو تاع الزنقه دايرين القرميطه هنا بالذهب ويشرب في يدو، يعني ما سي ان باربو. Et il s'est comporté en barbeau en Côte d'Ivoire, au Gabon, il s'est comporté en barbeau au Mali, mais c'est surtout comporté en barbeau en Libye, en Syrie, en Tunisie. En Tunisie, الضغط اللي ضغط على الناس ما نعاودو نرجعو ليها. يبقى ساك اليوم الانجلتير راهي طارد فرنسا في الارض تاعها، في دون سي تيريتوار دو شاس، في اراضي الصيد نتاعها. l'Angleterre est en train de contester la suprématie française à l'intérieur de la France-Afrique. Donc, là, il faut le Gabon. Elle a mis un grand pied au Gabon. Et la France ne peut pas contester l'Angleterre dans les anciennes colonies anglaises. C'est-à-dire en Afrique anglophone, ما كانتش تدخل أبدا، لأسباب ثقافية، أسباب سياسية، أسباب تقاليد اللي خلاتهم موراها انجلترا لاسباب عده. La France, la France-Afrique, il est en crise. Et qu'est-ce qu'il peut faire Macron contre l'Angleterre? Il ne peut rien faire. Ni au Gabon, ni en Côte d'Ivoire, ni nulle part. Mais l'Angleterre n'est pas seule. Il y a la Turquie. شوف هو دابا يسب الترك كلات له راسو en Afrique du point de vue commercial. يعني les parts de la Turquie dans le commerce avec l'Afrique et avec l'Afrique francophone. راهي تقتل فيه. وبالنسبه للجزائر كيهضر هو واش هو اللي كان سيد فرنسا كانت سيده في الميدان تاع التجاره. سيتي لا بروميير بويسونس كوميرسيال معنا، مي يا لونتون كو لا شين نحتها. Aujourd'hui, la France, elle est à 20%. Et elle était à plus de 50%. Mais même la Turquie, elle est mieux placée. Et donc, c'est des pertes pour elle. Alors, la France est en train de perdre à l'intérieur du territoire de la France-Afrique. ما قدرتش تروحها، ضربت وين ضربت. Alors, elle a des problèmes sérieux. ماشي قال يعني mais les Américains aussi. كانوا الامريكان كانوا مخليين فرنسا يعني الدور تاع الجدارمي نقولوها بالعامة الجدارمي تاع الحومه كوا، صديق قال شدي شويه هذوك الدول هذوك اللي راهم تما في البركينا ولا غيني. Elle est en train de perdre. Les Américains ne font plus يعني confiance aux capacités françaises de gérer la région. Et il y a les Russes. Alors les Russes, كبيرة كلاو لهم راسهم en Centrafrique. Et le